نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلامت خاطرتي نبات ميديا كما يكنيهم كما يالهم أبززلهم سلامت عنا نعهم يكون نبنا نلمون كم تلمت استفلالي تحسة زلهم مدبات كلنا شير لايك سبسكرايب ناقبركم دما نزي يوتيوب channel لاب معباي كل ذكاء لكم كتقبروا دقيمنا نصوع بغتا نابتلومي عدالين يزلنا مدب كنبلينا سناي مكتتال دكتور أبين بريزيدنت إسياسن التفترة قجت مخنياتو وعل بريتوريا أو وعل بريتوريا مخنياتو ناي بريزيدنت إسياس دليت تقراي تبهال تدفع حوحت تبهال تدفع لليتي نيرو يو دكتور أبي خعا نولول ملسيو مالتي تقراي البهال كتفيه ولي حوحت البهال ون كتفيه ولي استهاغلي خلي الامنت مالتي بزل مصا امونغو سياسن امونغو ابين باستفتيرو تخراريوم تصاليوم مالتي تقلويتهم زومنا حوحت مرحت زوم غجله دحرت كن نافتي حزب تግራይ يطفى مريت تግራይ يطفى حوحت بهال تطفى إلو بس ጠቅላይ ሚኒስትር አብይ التواس سياس عركنا تفطيرهم ነው ጾምዶ بزብል ማለት እዩ تقلويتنا لقرمي اتزقرم دانات كاي بس غير بتي اتزارب دلو نسي كون نزارب دلو زارب زلو اتي نا إثيوبيا باتيرا ويدما برز بحالي تزارب دلو مغنياتو تعاسيبي تجزي اب كل العفار بمقات بزحات منسيات ناوها مسئن كودبن مليونات برز تغفل سبي كندي منسيات دما ننحدهم كم زتاقوسن ننحدهم كم زقاتولن زغبره بدم نصحات تغارو زحتت دماي السبزي تلااخي ناي ابيت ود بشاشا بمخان انصار ايرتران كومون بعبي دما نتግራይ ካውናውን ንሕወሓት አንጻሮም ክቃለሰ ብረት ዓጢቀ ድማ ኣብ ዝብጻሕ ክበጽሕክ ቃልሰይ ክቅጽል የዝብል ዝነበረ ሰቢ ሕጂ ዳ እንታይ ተረኺቡ ገንዘብ ዲው ሒድካ ዋላስ ሕጂውን ናብ ትግራይ መጽኻ ምስቶም ሕወሓት ጽምዶ ተቀቢሎም ትብሎም ዝነበርካ ጽምዶ ክትቀበል ኢኻ ምክንያቱ በዓል እዚኦም ብፍጹም ተኣምር ዝእመኑ ነገር ኣይኮኑን እዚኦም ኩሉ ግዜ ብዓይኒ ጠርጠራጥራ እዮም ክረኣዩ ዘለዎም ኣበይ ዘሎ እንድሕሪና መጀመርያ ነዛ ስእሊ እዚኣ ንረኣያ رايو اتي تلقو فصيمو اتي عصبنته فصيمو اتي زخفل تخفيلو اب تحتي حوحات بجاهم محرت حابوني اتقدم حج زبلكم زنبركو تغاغي يغريتا غبور لي بمبال دما تمليسو ايدو هيبو كمزتري ودلهم دما تنبركيو ايد منجرينو كسالم نريالنا وي كود اتي زغرب ازي بعلون فيديو صريح له نابت فيديو كبلكم حبيرنا نكتاتلو سلام سلام كمين يخاتكم دحنا ديخاتكم ياو كوتمالي جميرو افتو محوراو ميدياتات طعمي بيزي كوينو صنيحو ياو تو ابايت على الحقي ياو سوي مالت بدحريتا يلو حاولتي مسكرلو انا ياو بتو حزبن منغستن زغبر لي صاوعت مسرت لا تግራይ عدي تمليسن يخو سلازي قدميا كولل دلي التفلالي من قدي تشويدنا لو حرام مريت زبل شمحيزنا برخاوتنا نهزبي منغستي كمون تديف بصوتي لغيمكم قيم بشم سماعتات بشم كله سو بصاي يقرتا ختغور لي عند حاتتكو ياو نقصالي للو ملختاتون بالتفلالي ميدياتات كمصيه للو نغرات كناغري ثانك يو هذا سبزي حاجه تغاغي مصيه زبل زلون سليا كخون يقدي بزعبا زي ناي طلمت انت دا متينا اب ايثيوبيا بقى هميو تشفت مشفتكا زغونه ነገር ብረት ሒስካ በረኻ ትኸይድ ሚልዮናት ብር ትኽፈል ነቲ ዝተኸፈልካ ሚልዮናት ብር ድማ ኣበይ ኮንካ ክትበልዖ ከይፈለጥካ ኢትካ ሂብካ ድማ ተመሊስካ ናብቲ መንግስቲ እትኸይድ ማለት እዩ ከምኡ በተደጋጋሚ ዝርአ ኣብ ኢትዮጵያ ዝኾነ ይኹን ውድብ ወይ ድማ ብረት ዝዓጠቕ ሓይሊ ዘይዕወት እንታይ እንተዳይና እዝን ወዲ ከምዝን ስለ ዘሎ ማለት እዩ ብዛዕባ እዚ ናይ ፋኖ እንድሕር ኢናውን ካልእ ኣብነት ክበኩም እየ ፍላይ ነዚ ንረአዮ ህይወት የሚያስደስተኝ ነገርም ብኖርም ባልኖርም የሚያስደስተኝ ነገር ቢኖር የዶክተር አብይን ሀገር መምራት እንደማይችሉ ለአማራ ህዝብ ቀድሜ በማስገንዘቤና
إذن سمعوا زلنا دما زي جال ماسرشا زبهال سبيو كابل علوة مرة رحانا يفانو زنبري زي أبتي مس فانو زنبرو لجزي زهابو انترفيو ينيرو ويدما حسر زبالا زرربي نيرو تايزو زلو أبي هو تاي بتعمل زحبو سن نجر ألون تد أخينو أبي تود بشاشة هاجر كمرح زيك المهانو نهزب محارة كحبر ويدما هزب محارة أفلت ونغهلوه بمقباريو بتعمل زحبو سن تزاري ونيرو أمر هزبم أتقال يتبي هزبم بس أشوف يتقالون تصفى منساتون ساي بهيوتي كهوات مطفاتنا موت بلاي የሚያስደስተኝ የኔን ሰውዬ የተንኮል አካሄድ ማጋለጥ ነውና لعلنا حوحات مدفع قال زحقسن ነገር አሎ እንተዳ ኮይኑ ኣብ ህይወተይ አካይዳ ናይዚ ኣብየቱ ወድ በሻሻ ህዝብ መሓራን ህዝቢ ኢትዮጵያን ክፈልጦ ብምግባረዩ እዚ ተተሐጉሰን ብምባል ሓደ ካብ ዓለወት ኣመራርሓ ናይ ፋኖ ብምዃን ክቃለስ ዝጸንሐሞ ብገንዘብ ተዓሲቡን ተታሊሉን ድማ ኢዱ ናብ ኣብየት ወድ በሻሻ ዝሃበይ ድሕሪ ኢዱ መሃቡኸ ብኸመይ መልክዕ ዝወድሶ ዘሎ ካድራዮ ልክ የሆነ የኃይል ማዛባት ስራ ነው የሰራው ይሄ የኃይል ማዛባት ስራ ታሪካዊ ጠላቶች ላይ ፍራስትሬሽን ፈጥሯል በሁለተኛ መንገድና ትልቁ ነገር ደግሞ እዚህ ተዋጊው ላይ የአዌርነስ ነገር ፈጥሯል ይሄ አዌርነስ ስራ ሰርቶ ፍሬ አፍርቶ ተዋጊዎችም አዋጊዎችም ወደ ሰላም ጥሪውን ተቀብለው ወደ ካምፕ የመግባት ካምፖች በየቦታው በየዞኑ አዘጋጅተናል እና የተመረጡ ወታደራዊ ቦታዎችን አዘጋጅተናል ወደዛ እየገቡ ነው ያለው አመራሮችን ዛሬን ጨምሮ እንዳልከው እየገቡ ነው ወደፊትም ይቀጥላል ይሄ ምክንያቱም ለህዝብ የሚያስብ ከሆነ የአማራ ክልል መውደም የለበትም ብሎ የሚያስብ ጤነኛ የሆነ ዜጋ ይሄንን የሰላም አማራጭ እና ይሄንን ሂደት እዝኻ አይዱ ምሳሃበይ ኣብ ዝትሪእዎ ዘለኹም ናይ ኮሪደር ልምዓት ዝበሃል 1 ኪሎ ሜትር ዲያ 2 ኪሎ ሜትር ብዘብለጭ ተሰርሐት ኣላ ናይ ልምዓት ኮሪደር ትበሃል بحبرات إمارات عرب زتها انصت مالتي ناو أمسيوم أزاويرمو ريتها حساب كها مسبولوها انتاي دولدل بقى حزب محارة ويدما كللا محارة كي عنو تدافينو كيف الرسم تدافو دليهونكم نابزي منقسسي إتكم هابو إز منقسسي بزوح لو تتاتي زقبر زلو زوان كنسر حالينا بزوح كامبتات دما أدالينا لنا بزوح دما نزيناي سلام تساوعي تغبيلو يموت اللو مبالك حجي كوبس قصر لجميل بخمزي دما أب إثيوبيا زخون يكون كالسي كعوات زي كده يجمر أي عواتني زخون سب بجنزب يتشوي بجنزب زخون يكون ودب كت مصر تغل دلاي كاخد كبر تغل أبدا حاجر يتبل إثيوبيا مالتي إزيتي كستة نايزوم كده تزرعنا يوم التاريخ تماسا صالي صمدو بمسرة حزب برعيني مالت بزح جزيون تزيو قعنا لصبويو صمدو أنا تحسيو لستجمر أيضا الأمنتي اللي من الوقت قال سبات تايام زولس نا فيدرال سلكم سدولو توم حد سبات السلكم العالم ساوي امس نابي مانكم سدولوس يمانه مانك سلكم سلعلمس بقى فيدرال سلكم العلاوي نايمون او زحشنا يلو تجمير زول ساعتون الله حقنتون الله مالت بستتنتن حساب يكون تجمير بسرو صمدو مالتي استتنتن حساب سيقول تاي شتو بصر زول مالتي سو برعني حزي لن قال اين تصم دوخ مرحتو هايلم تقميطم زنورس حزكو يلون فريسم لانه عالم توالي عمس عم تففايم تصميدم مالتي سو نسو ترغم يولن مالتي قال اي تصم دو سالساي تصم دو بصر تصم دو بعلو صمادن تصمادن الله تو افتي ترغمو بعلو ቋንቋው ትክክል ይሆናል صمادن له تسمعنا حزفت صمدون مني سمادي مني تسمادي يفلت إذا حلف نايتم عبز قرب أوانات حد بارت مسريتنا لنا ودب ولد تجراي زبالي أب تجراي مجم عبز حلف أوان ونجلس نيانيرنا لعل 10 شوعات بوليتيكاويان ودبات الله سرحان انتاي انت دايلنا دما زعسبن ويدما زجزن انت رقيبا كم بعد زي ودب ولد تجراي زبالو أبيت ود بشاشة بجنزب جزيو زعسبهم زلوا ويدما زسرحهم زلوا እትጽምዶ ማይቱ ብለናል እትጽምዶ ዘይኮነ ማይቱ ዘሎ ንስኻ ካብ ማይትካ ዘለኻ እቲ ኣብ ዶባት ኤርትራን ትግራይን ዘሎ ህዝቢ ብሰላም ብፍቅሪ ነንሕድሕዱ ካብ ድምፂ ጥይት ተዕሪፉ ብሰላም ሰላማዊ ህይወቱ ክመርሕ ክትርኢ ከለኻ
ካብዚ ደዓቢ ደስታ ካብዚ ደዓቢ ፅቡቅ ነገር እንታይ ኣሎ ግን እዚ ንዕኦም ኣይርእይዎን እዮም እዚ ፀልማት እዩ ንዕኦም ምክንያቱ ረብሓ ከምፃ ኣሎም ኣይክእልን እዩ ኣብ ውልቃዊ ሂወቶም ድማ ዝኾነ ይኹን ዕብየት ከምፃ ኣሎም ኣይክእልን እዩ እቲ ንሶም ፅምዶ ዝብልዎ ምናልባት ኣብ ውልቃዊ ሂወቶም ረብሓ እንተለዎ ጥራይ እዩ ፅምዶ ፅቡቅ ኣሎ ኢሎም ክዛረቡ ዝኽእሉ እዞም ውድብ ወለዶ ትግራይ ንብሎም ዘለና ድማ ልኡኻት ናይ ኣብየት ወዲ በሻሻ ምዃኖም ህዝቢ ብዝግባእ ክፈልጥ ከም ዘለዎ ኢና ነዚ ኣምፂና ዘለና እስኻ ሜትካ ንስኻ ድሕርካ ከም ዘለኻ ግን እዛ ሕፅር ዝበለት ቪድዮ ናባኻ ክነብላ ኢና ምክንያቱ እቲ ፅምዶ ዝበሃል ኣብ ትግራይ ዝተሓፅረ ዘይኮነ ኣብ ዝተፈላለዩ ጎረባብቲ ናይ ሃገራት እውን ዝርግሐ ዘለዎ እዩ ንዑ ዝምልከት ኣብ መንጎ ኤርትራን ሱዳንን ከምኡውን ትግራይን ዝነበረ ኣብ ሱዳን ዝነበረ መስርሕ ፅምዶ ከዓ ናባኻ ክነብሎ ስምዓዮ ሓደ ሰብ ኣብ ተሓጓስ ብዙሕ ምዝራቡ ስለ ዘይኽእል ኣሕፅር ኣቢለ ነዚ ጉዳይ እዚ ከምዚ ኢሉ ደሚቑ ወቂቡ ክኸይድ ነባር ሓምዳይት ሱዳን ይኹን ስደተኛ ወይ ትነበራይ ዝነበረ ቅድም ቅድሚ ጦርነት ዝመፀው ማሕበረኮም ተጋሩ ብዝገበርዎ ምውዳድ ነዚ ዕድል እዚ ነዚ ምርኻብ እዚ ነዚ ናይ ሰላም ሃዋሃው ክንረክብ ምስ ኣሕዋትና ኤርትራውያን እውን ክንራኸብ ዝገበረ ዕድል ህዝቢ ሓምዳይትን መናእሰይን ዓበይትን ከመስግን ይፈቱ ህዝብና ካብ ዝተፈላለየ መልክዕ ካብ ከተማታት ሱዳን ብምሉኡ ዝመፃኹም ካብ ማዓስከራት ዝመፃኹም ካብ ኤርትራ ዝመፃኹም ካብ ንሓጀር ከባቢኣን ካብ ዝተፈላለያ ከተማት ዝመፃኹም ናይ ኤርትራውያን ማሕበረኮም ብስም ናይ ሓምዳይት ማሕበረሰብ ወይ ማሕበር ተጋሩ ተወኪለ እንኳዕ ንምርኻብ ንሰላም እዚ የብፅሐና ኣብፅሐኩም ክብል ይፈቱ እዚ በዓል እዚ ዕድል ገይርና ረኺብናዮ እዚ ሰላም ሕጂ እውን ንሕና ንሰላም እዚ ጠጠው ኢልና ትዝሓለፈ ኣክል ኢልና ንደቅና ፍቅሪ ክነውርስ ኣብዚ ጉዳይ ተረኺብና ዘለና ኩልና ንቐፃሊ ዝሐሸ ናይ ሰላምን ናይ ፍቅርን ደቅና ውሪስና እዚ ዝዋና እዚ ሰላም ዘለዎ ሰላም ዝዓሰሎ ንኸውን ሙሉእ ትምኒትና እዩ ሙሉእ ትምኒት ናይዚ ኣዳላዊ ኮሚቴ ናይ ሓምዳይት እዩ ስለዚ ብሽሙ ብሽም ህዝቢ ነባርን ኮይነ ምስጋና ከቅርበልኩም ይፈቱ የቅንየለይ እንኳዕ ዓራኸበና እንኳዕ ምሳኹም ተፋላሊና ይተረፍና እንኳዕ ዓራኸበና ሱዳን ህዝቢ ሱዳን ነዚ ከመዶ ሓቂፉ ንክልተ ውላድ ዘራኽብ ጌርካ ይውሰድ ኣብ ታሪክ እውን ክፅሓፍ ዘለዎ እዩ ነህዝቢ ሱዳንን መንግስቲ ሱዳንን ዝለዓለ ክብርን ምስጋና ነቕርቡለይ የቅንየለይ ወዲየለኹም ብከምዚ ምክንያት ኢና ድማ ከም በዓል እዚ ውድብ ወለዶ ትግራይ ዝበሃሉ በዓል ንስኹም ኢኹም ኣእምሮኹም ተደፊኑ ዓይንኹም ተዓሚቱ ዘሎ ንብሎም ዘለና በዚ ምክንያት እዩ እቲ ፅምዶ ክሳብ ሱዳን ሓምዳይት ቀፂሉ ንሪኢ ኣለና ኢትዮጵያ ትበሃል ስም እውን ኣይተላዓለን ሱዳን ኤርትራን ትግራይን ተባሂሉ ድማ ተጠቂሱ ኣሎ እዚ ሰለስተ ህዝብታት ድማ ብሓባር ኣብ ሓደ መኣዲ ብፍቅርን ብስኒትን ውዒሉ ካብዚ ደዓቢ ፀጋ ድማ የለን በዓል እዚ ግን ዝኾነ ይኹን ዕላማ የብሎምን በዓል እዚ በቃ ልኡኻት ናይ ኣብየት ወዲ በሻሻ ኮይኖም ከመይ ጌርካ ነቲ ኣብ መንጎ ህዝብታት ተፈጢሩ ዘሎ ሰላም ትዘርግ ብሓፂሩ ሰላም ንምዝራግ ዝቆሙ ውድባት እዮም በዓል እዚ ንሪኦም ዘለና ካልእ ዝኾነ ይኹን ዘምፅዎ ፋይዳ ከዓ የብሎምን ካልእ ራእይ የብሎምን ዕላማ የብሎምን መፃኢ የብሎምን ተዓሲብካ ምንባር ተዓሲብካ ምስራሕ እታ ቀንዲ ኣጀንዳ ወይ ድማ እታ ቀንዲ ዕላማ ናይዞም ብዙሓት ፖለቲካውያን ውድባት ኣብ ትግራይ ዘለው እያ ኢትዮጵያ ነዊሕ ዘመናት በዓልዋና በሪ ባሕሪ ዝነበረት ሃገር ምዃና ይፍለጥ ክንምጉት ከለና ግን ኣብ ናይ ቀሕብረ ሰለስተ ዓይነት ሒዝና ኢና ዓለም ኣቀፋዊ ሕጊ ጂኦግራፊካል ኣቀማምጣ ታሪክን ተመርኪስና ኢና
نتي وانا ناز نبرت ومازرلاند تبهال زعبي عدل كتوسدي اي قباي ቀይሕ ባሕሪ ብለምንም ጥያቄ ናይ ኢትዮጵያ አካልዩ ናይ ኢትዮጵያ አገልግሎት መወዊ ዓሰብ ንብረት ኢልካ ምጥያቅ ግን ነውር ይኮነ ትዝቀለለ ንሱ ህዝቢ ኢትዮጵያ ንመንግስቲ ኢትዮጵያ ጀግናው ራስ አላ ባነጋ ዘመን ግዛቱን ቀይ ባሕር መለስ ይዝባል ንሓደ ሃገር ሓፂር ኻን መሓዝ بزمثل ملكو عستك حزي نحنا إثيوبياويان ننوح زمن بري بحر زلونا حجر نمنتعينا كابزي تقلينا قدافي ናይ ሊብያ መራሕውን ኢትዮጵያ ቀይ ባሕሪ ወደ በሲንኩም ኢሉ ተዛሪቡ ይባንኩ አንሕና ፍትሒና በዘለና ርስቲ ጉልቲ ብትክክል ንበዓል ርስቲ ንበዓል ጉልቲ ከመለስ ስለ ዘለዎ ፈራለይ ናይ ዓለም ናይ ንግዲ ቀጠናዊ ናይ ዕዳጋ ልውውጥ ነይሩ ሽሕ መንገዲ ተሞኪሩ ኣይሰምዒ ዝበለ ኣካል ተሃልዩ ግን ላረኻ ክትመውተ بتفكر إثيوبيا نايت بحري تتكامل كتفاون اللواء كتفاون اللواء رستنا قلتنا إذا كابكل فوانقا من قصيد جمرو إثيوبيا بعلوانا بحري نمقوار دبلوماسياوي سلاماوي قرويت هاجرنا بزين ود ملكعو عن هناك نتكمني الناس من قصتات بحر ودوي يسونها من قصتات بحر ودوي ملسلها أب ATV تنباخو سفيفهم زسالو حدشتي بلصقنا تجارو مزيو منالو ኤርትራውያን ኣብ ሚድያ ተወዲብና መቀላዕካ ኣይንሕመቕ ከምዚኦም ዝኣመሰሉ ሰባት ክነቃልዑ ክንገላለና እቲ ዝገርም ግን ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ብፍላይ እውን ኣብ መንጎ ኢትዮጵያን ትግራይን ዝኾነ ነገር ሕማቕ ነገር እንተዳ ኣጋጢሙ ብቀዳምነት ሕማቕ ነገር ዝገጥሞም ሰባት እንድሕር ኣለዉ ኮይኖም እዚኦም ሰባት እዚኣቶም እዮም ቀዳምነት ኣብ ትሕቲ ቀይዲ ዘውዕሎም ቀዳምነት ንስቃይን መከራን ዘቃልዖም ነዞም ሕጂ ዝድግፍዎ ዘለዉ እዮም بودا كل جزء بفتاوي يزجمر مسيلكم هون عنقرر تبلو زلهم مر تزاريكم تمصوا فايدة يبلكم من هتي عصبناتكم نغاية الرفقن تزاربوا لهم كاب حق زرحة مهانوا بوشتهم تعاملوا لهم يرداكم قدايم غيرا حينكم كن إذا تزاربوا زلهم زرباها تزاربوا لهم انتني يرتراويان كن إذن كمزن عينة زرباتات فقراتات دمبرت زبلهم كم زي كونه كتستوعلوا كتقولوا علىكم هلو أباچن هلو سلامنا سلامنا منو نحنا هنا عقر لنا الرأي نحنا هنا مرتلات حضرة وشوشت وحافات هذا كتمرحا لمن داغ تمرح بيتي قايدة في قورات حضرة بيتي قايدة تلفون ديك نحنا هنا بروفيسور احنا متاقيها بروفيسور أنا بوليتيكينيا أي فلتكم من العقوم كأنكم نسيتم تدخلوا بعد أنا سي فرما كزين عبرجن حمود أدخلوا عزيز دستور دستي مثلا استوعيسه شو بدن كيده هولند خيره جرمن كيده مسح بيتي قلمنتات قديمه أبيلهم قلب زي أنا صلاي كبال قلم لي حسوكوا أنا تي حسب نبر ناتنا أطوار بيلنا ناتنا علامة جرنا ناتنا فاينانس جرنا كملنا مريت مورد كملنا هاجرنا نبحنبر أبزي إنكليني بلاي مثلا نمير كاوم ناوم سلازغون كل هنا نداد ترايكن هو كنكلالنا حجي يردهم دلو دحرماينا بعتي دحرماينا بعت زبال مثلا نزيتات تسمع ويكا اذن ود خمسن كترن تسمع كلا عينه مثلا ذكرك بعد زيوم حجي ترديو اتقالسي قدمون بتدغاغامي كم تقول غزي ነው ብሎ ኣብ መሬት ወሪዱ ዝቃለስ ዝኾነ ይሆን ሰብ የለን እዚኦም እምኒ ሒዞም ኣብ ዝኾነ ማሕበራዊ ሚድያ ጎስጓሳት ብምግባር ኣብቲ ኤርትራውያን ምትእኽኻባት ዝገብሩሉ ኣብኡ ኸይዶም እምኒ ክድርብዩ ኣብኡ ኸይዶም ዳሳት ከፍርሱ ቆልዓ ሰበይቲ ከፈራርሑ እንተዘይኮይኖም ኣብ መሬት ወሪዶም ምስ ኤርትራውያን ኣብ ድፋዕ ፊት ንፊት ክገጥሙ ኣይክእሉን እዮም ኢልና ብዙሕ ግዜ ተዛሪብና ነርና እቲ ታሪኾም ካብ ዝተሓለፈ ታሪክ የብሎምን حجون ما يحالفون بزحات منسيات دما ددحر زيهم زغزغ تبلو زلهم زربانا زيهم سميعكم أب زيد اللي تقام من قد يحسكم زلهم نابلو بهم تملسوا نحنا كنبلو نغير نقر علون تداخوين دما كم تقول لقزيب تدقاقا من نبلو أتم بفلات يكون بزي فلات ددحر زيهم تقودو دلهم بزيهم تمريحكم هو تبلو زلهم منسيات أستوعلو زيهم حساب هيوتم تبلاشيو هيوتم تزريقي متعد بحالي بلومن زيومون نعاهم هيوتكم كيبالاشو مزايهم نغيزربو أكايدهم يعرفهم كل جزء
ምስ ህዝብኩም ክትሕወሱ ምስ ህዝብኩም ክትኮኑ እቲ ዝበለፀ ወይ ድማ ኣማራፂ ዘይብሉ ጉዳይ ማለት እዩ ንሎሚ ኣዳሊናያ ዝነበርና መደባት ነዚ ዝተኸታተልኩሞ ይመስል ነይሩ ኣብ ቀጻሊ ብካልእ ፍልይ ዝበለ መደብ ክሳብ ንራኸብ ድማ ኣብዘ ዘለኹሞ ሰላምን ጥዕናን ንዓኹም ይኹን ነባት ሚድያ